استاد سائين السلام عليڪم واھ. وعليڪم السلام بابا. سائين ڇا حال آ خوش آ ٻيو خير آ. خير واھ استاد دعا آهي تنهنجي تون ٻڌاء. ابا عرض آ هڪڙو وڏي اميد سمجهي آيو آهين جاني. بس هي گاڏي ٺاهيان ته پوء وري جيڪو ڪم آهي تنهنجو ڪيان ته ڇا موٽر سائيڪل ٿي ڇا ٿي؟ موٽر سائيڪل ناهي سائين ٿورڙو ٻه منٽ مٿي منهن ڪري ٿورڙو هيڏي ڏسو به سائين ٿورڙو ڳالهايو به سائين. حڪم ڪر ابا. عرض آ ابا مان بيمار آهان بيروزگار آهان. ادا معاف ڪر ابا صبح سان دڪان مس کوليو آ 4-5 آيا آهن فقير ڪنهن کي روپيو ڏنو آ ڪنهن کي 2 روپيا ڏنا آهن الله روزي ڏيندو ته اسان به خيرات ڪنداسين نه. صبح سان پنجن ڇهن مان فقيرن کي خيرات ڏني آ. اسان به دڪان نه ٿا کوليون بس اڳ ۾ اچي ٿو سلام عليڪم سائين بيمار آن بيروزگار آن ٻچڙا بک مرن ٿا. فقير نئون ٿورڙو مٿي ٿي توهان سان ڪم آ توهان پنهنجي ڪاروبار ۾. اصل مسئلو هي آ هي پٽ آ مانجو. ها تنهنجو آ نه مان ڪڏهن چيو ته منهنجو آ. الائي ڪيئن عجيب ڳالهائين ٿو بابا. صحيح ها. سائين منهنجا هن کي مان چوان ٿو هتي بيهايو پنهنجو هنر سيکايوس سڀاڻي دعا ڪندم هنر سکي پوندو ته منهنجا معنيٰ گهر جو چلهو هلندو دعا ڪندو مان تان ڪو خيرات يا ڪا مدد وٺڻ نه آيو هان. اڇا ڪم تي بيهايوس. ڪم تي بيهايوس جيڪي پڄي سگهو تان هن کي خرچي ڏيو پر هي ٻانهن ٻڌان ٿو هنر هن کي جلدي سيکايو هڪڙي ڇهه مهيني سال ۾ هن کي مستري ڪيو. چاچا هاڻي ڳالهه ٻڌ پهريون ته معاف ڪجانء مان توکي فقير سمجهي الائي ڇا ڇا چئي ويم. ڪو مسئلو ناهي. هي ٻهراڙي جو ماحول آ هتي مان وٽ ايتري گراهڪي به ڪونهي ڪنهن وڏي دڪان تي بيهايس جاتي ڪم به سکي مان وٽ 2 ڪلاڪن کان پوء هڪڙو گراهڪ ايندو آ. ڇا چئي ٿو؟ چئي ٿو مان کي هتي سيکاري پوء مان سکي ڪري پوء بازار ۾ دڪان کوليندم جيڪي گاڏيون اينديون منٽ ۾ ٺاهيندم. يار پهرين ڳالهه مون وٽ گنجائش ناهي ماڻهو جي مان پاڻ اڪيلو سڄو ڪم ڪندو آهيان. لا هيڏي ڏس. ادا هاڻي گونگو ماڻهو آهيان مان هن جي ٻولي به نه سمجهي سگهندم ڪيئن هلنداسين. نه اهو دماغ اٿس دماغ جو تيز آهي ائين. ۽ اکين جي ڏٺي جو ڪم آهي نه معنيٰ هي ائين سمجهي ويندو. بابا مان تاريخ ڊن نٿو ڪيان ٿي، جيتري منهنجي روزي ٿي مان هن کي اوترا مان ڏيندم. ها. باقي هن جي ماني ٽڪي چانهه جيڪو هوندو منهنجي مٿو هوندو. صحيح آ. تاريخ ڊن نه ٿسي، ڪڏهن 100 ڏيندومانس ڪڏهن 150 ڪڏهن 200. ڪڏهن گراهڪي نه ٿئي ته منڍو نه ڏيندومانس. منڍو ئي نه ڏيس. ها چانهه صرف ڏينهن ۾ 3 چڪر چانهه چانهه بلڪل چانهه. چانهه ڏينهن ۾ 3 چڪر پيئان ته پٽ. هاڻي مانجي اچي ڏاڙهي جي لڄ رکجئين، محنت ڪجئين، هتي ڪم سکجئين، ڪنن ڪو ٻوڙو نه ٿي ڪهڙو وات ڪو گونگو آ. اڳي ڪڏهن ڪم ڪيو اٿئي؟ ها ڪيو اٿئي. ها هوڏي مچو هڪڙو هيو ان وٽ ڪم ڪندو هو. اڇا. ها. معنيٰ مان کان نڪري وڃي به ائين ئي چوندو ماڻهن کي مچو وٽ ڪم ڪيو. هاڻي گونگو آ نه. عزت وڏي ڪيو ٿا جاتي ڪم ڪيو آ استاد نه ٿو چئي مچو. زبان نه اٿس نه. هل ٺيڪ آ ٺيڪ آ هل وٺ سنڀار ٻوهاري کڻ. ٻوهاري ڏي ٻوهاري. ها مان هلائين ٿو. ها ها. نالو ڇا اٿس هيڏي ٻڌاء ته سهي هن کان ڪير پڇي. ڪنهن کان بس گونگو ڪري سڏ ڪريس نه بس گونگو ڪندي ته بس ايندو. ويٺو ڪاٿي آهين تون؟ ڪير؟ تون. مان هي هتي منجو لاڙي تي ويٺو آهيان. اڳي هل ٺيڪ آ اسان جي مان ڇوڪرو ڏني ٿو وڃان اهڙي ڪا ڳالهه ته ناهي جو پڇجين. الله خير ڪندو چاچا ٺيڪ آ وا. اڙي هيڏي هيڏي او لعنتي ري هيڏي خيال ته ڪر مٽي بوٿ ۾ هي اڙي آهستي آهستي ڏبي هيئن ڏبي آ چريا هيئن ڏبي آ هيئن. هيئن ڏبي آ هيئن هيئن نه ڏبي آ. مان کي ڏي ٻوهاري مان پاڻ ڏيندم. هي ڊٻو کڻ هوڏي رکي آ. هو نڙي به کڻ هوڏي رکي آ مٿي. ها چانهه پيئي ٿو ڪم ڪيو نٿو لعنتي رڳ ۾ چاهيون. هيڏي آ هيڏي. هي گاڏي تيار ٿي. ها. هي چاٻي ٿي گاڏي جي. همراهه ايندوئي همراهه. ان کان 300 وٺجانء 300. تمان ٿي ٿي. ها 300 وٺي کيسي وجهي پوء گاڏي ڏجانسين. ٺيڪ آ. ها. مان گهرو چانهه به کڻي اچان. ها چانهه بسڪيٽ چيبي ڇا؟ چانهه نه چانهه پراٺي لعنتي رو سج لٿي به پروٺي گهر ۾ به پراٺا کائيندا هو 300 وٺي پوء ڏجاسين گاڏي 300 وٺي ها ويهه تون ڇو ٿو. ويو هاڻي خبر پوندي. ويو. هاڻي خبر پوندي ڄٽ کي ته ڪيئن ڪم ڪبو آ. غلطي ڪيم مامي جو لمبر ملايا. هلو. ها. مير. جيو ڪيائين جيو ڪيائين حڪم ڪر. جلتي اچ جلتي. ڪاڏي؟ هو مستري مڇو. ويو. ويو. ويو ڇا ڇڏي ويو آ؟ جلدي اچ بائيڪ بيٺي آ گاڏي موٽر سائيڪل. موٽر سائيڪل؟ ها. مان آيو بس هتي سائيڊ ۾ مان ويٺو مان کي پڪ هئي ته تون ڪم کي پٽيندين. جلدي آ جلدي آ جلدي آ. آيو آيو. ڪاڏي ويو؟ گهر گهر. دير نه ڪر ڪا. ٻڌ منهنجي ڳالهه هي ڪانا هلي ڪنهن جون اچن ٿيون. ڇڏي اسين هوٽل وارو آ هي پنجاب پيتا آهن باقي پئسن کان فون ڪري ٿو. ڳالهه ٻڌ. ٻڌاء. هوشياري سان ها. هي بئنڪ گراهڪ جي ٿس. ڪيو. ڳالهه ٻڌ. جلدي ڪر اڄ نه وڃ. هڪلڻ وارو تون آ نه جلدي مان ڇا ڪيان ڦرائٽ ڦرائٽ ڦرائٽ. هڪل. مان نه هلائيندم تون هلائي. گڏهه آ ڇا؟ اڙي هلائين ٿو نه گڏهه ناهي. تون به چوندو گڏهه وڃن. اڙي تون گڏهه کي ڇڏ. گڏهه هجي يا گهوڙو هجي هلائي مالڪ نه ٿي وڃي ڄڻ چاچي جو پٽ آ هڻي ڇٻر سان نور وڃائي ڇڏيندي. پوئنا ڦرائي پوئنا. اسٽارٽ ڪريس اسٽارٽ ڪريس. سڌو تون يار ڪو. هاڻي هاڻي. ايڏي نه ايڏي نه.